مونجي مومن آئي فقير آني اما مونجو گھر چھڈی پر دیس آني اما مونجي مومن آئي هليو باہر جي پتر ڏيه ونيا چوي پئي تن آيو جو پچڙو ونيا جيڪي جيجل تو مونجا انگل منيا هاڻي ياد پيا ٿم هاڻي اما مونجي مومن آئي فقيراڻي اما مونجو گھر چڏيو پرديساڻي اما مونجي مومن آئي بھيرو ڀنجنديا جي هي پايا توکي لک لک بھاپر پايا ڏئي منهن تي مٺيون سيمو بلايا ڏئي منهن تي مٺڙيون اما موڪلايا مون محبت کان بن ماڻي اما مونجي مومن آئي فقيراڻي اما مونجو گھر چڏيو پرديساڻي اما مونجي مومن آئي شل امر الله کي کان کسي چو دروه کي ٿو ڏاڍو صدمو رسي اکيون ايئن ٿيون وسن ڄڻ مينهن وسي هڪ پل بي نه پيئي پاڻي اما مونجي مومن آئي فقيراڻي اما مونجو گھر چڏي پر دیساڻي اما اٿي بي استقبال جو توهان سان قائد اهل سنت امير اهل سنت توهان سان مرشد قريب مرشد سخي محمد سردار علي شهيد علي بدنگا جا لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله